گران انت بے وسیں شوانگ، یا ہدا گرکیں گبراں تو گبرینت کنے۔ شگرب و مگرب چہرا تو چکرینت کنے۔ ساحر لدھیانوی، آئی ءِ رندگیری ءَ، ترجمہ و رجانک نے آئی ءِ رندگیری۔ داں یک و دو روچ ءَ ما شاریتا ساحر لدھیانوی، آئی ءِ رندگیری ءَ، ترجمہ و رجانک نے آئی ءِ رندگیری۔ داں یک و دو روچ ءَ ما واجہ برکت برجان خدمت ءَ، واجہ شما وت کتاب ءِ باروا ہم گپ۔ سلام و درود خدمت تمامی بینندگان محترم. ما در کانال شوهاز قصد داریم به معرفی شاعران و نویسندگان مطرح بلوچستان بپردازیم. انوں ما واجہ برکت برجان خدمت ءَ، واجہ شما وت کتاب ءِ باروا ہم گپ۔ گوں اللہ ءِ پاکیں نام ءَ کہ مزن مہربان و درگوز کنوک۔ دروت و درہبات و سلامتی و منتواری آتار گل ءِ لبزانکی و دود ربیدگی دیوان ءِ برجم داروکیں واجہ و دوستاں، واجہیں برات و بانکیں گوہاراں۔ شما یک پہ یکا ما دل ءِ جہلانکی ءَ چہ منت ءَ گراں کہ شما چوشیں ادارہ اڈ کتگ و اے چوشیں دیوان مراگشے برجم داشتگ و مرچی ما ہم مئے وش بہتی کہ ما شمئے دیوان ءَ گوں ہواریں و ہوریں۔ راج وتکار نہ بیتیں اگاں شرکار نہ بیت۔ آ کہ شرکار نہ بیت، آئی ءَ سرکار نہ بیت۔ چوشیں وتکاری ءِ گنجانی دوارجاہیں زبان، پہ تو اے گنج نہ مانیت اگاں ندکار نہ بیت۔ پہ تو اے گنج نہ مانیت اگاں ندکار نہ بیت۔ اساس ءَ سید ہاشمی ءِ بنداں گوں ما، یا ہدا تو مئے ہراب کاریاں شرینت کنے، شگرب و مگرب چہرا تو چکرینت کنے۔ رمگ ایرجیگ انت و گریوان انت بے وسیں شوانگ، یا ہدا گرکیں گبراں تو گبرینت کنے۔ شگرب و مگرب چہرا تو چکرینت کنے۔ لذتے رد زبانا کہ چشتگ اے تام، شہد و شیرا چہ وشتر محمد تی نام۔ انبیاء درست یکجاہ بنت محشرا، پہ امیتواری کاینت تئی پترا۔ بس توے مئے پہلکاری ءِ پچ گروک، تو پہ مئیگی گوں ربا ببے ہم کلام۔ لذتے رس زبانا کہ چشتگ اے تام، شہد و شیرا چہ وشتر محمد تی نام۔ دروت و درہبات و اے گپاں چہ رند من لوٹاں دو سے گپ بجناں۔ واجہ من گو ما وتی کتابانی بابت ءَ گپ بجناں۔ راستیں گپ اشیں، منی اے شش کتاب کہ چاپ بیتا، ما ہچ جاگہ اشانی دیم درائی دیوان نہ گپتا۔ اے اولی رندے کہ ادا سراوان ءِ برات گوہاراں اے دیوان گپتگ و منا کس وتی اپنے وتی دپا وتی توصیف وتی کتابانی بابتا ہچ نہ گوشی، آئی بابتا وانوک گپ جناں۔ آئی بابتا مردم کہ کتاب واننت گڑا گپ جناں۔ ما وتی مارشتاں کہ وتی بزگیں راج ءِ دیما آرتگ و ایر کتگ۔ نی یک بزاں انچو زندمان ءِ تہا مردیں آدم و جنیں آدم بزاں دوئیں ہور باں، گڑا زندمانی دیما رو، زندگی زندگانی یا زند دیمروی کا، ترقی کا۔ او یک زانتکاری گوشی، تو منا وانندہیں ماتے بدے، من ترا وانندہیں راجے دیاں۔ من اے ہبر اشکتا کہ من سراوان زمین ءِ نندوکیں برات و گہار پہ بلوچی زبان و ادب و ساز و زیمل و دود و ربیدگ و فرہنگ ءَ پہ ہمینچو ہدوناک کہ مرچی بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ درستیں جہد برجاہ انت، بلے سراوان زمین ءِ منی واجہیں برات و بانکیں گہارانی نام ستا کرزیت و آ گیشتر پہ وتی ماتیں زبان ءَ تکشنت، پہ وتی بلوچی سیاہگ ءِ وانگ و ہیل گرگ ءَ پہ باز جہد کننت و کتاب نبشتہ کننت و رہشونی کننت، چو کہ مرچی ہدا مرزی مہندس مہراب عمرا ءَ ہدا آئی ءَ مغفرت بکاں، آئی ءِ نام گرگ بیت، آئی جہد ساڑایگ بیتاں۔ ہمے دابا کس نہ مانی۔ ما ہوں نہ مانیں، بلے ہما کتگیں جہد، ہما شریں کار، ہما ماننت و پشت کپنت۔ کجام کار؟ ہما کہ پہ راجا بباں، ہما پہ نیک نیتی بباں، ہما کہ پہ دود ربیدگا بباں، پہ وتی بزگیں راجا بباں۔ منی کلو تپاکی انت، منی کلو مہر انت۔ نی مہر و تپاکی، ما بابت ءَ دو سے گال شمئے ہزمت ءَ گوشاں۔ گوشی کہ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، اے گپ ءَ بگشیناں پیسرا کہ ہندوستان ءِ نامداریں یک لچہ کارے تھا ساحر لدھیانوی، آئی ءِ رندگیری ءَ، ترجمہ و رجانک ءِ آئی ءِ رندگیری ءَ۔ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، داں یک و دو روچ ءَ مئے یکجاہی، داں یک و دو روچ ءَ مئے نام و توار، داں یک و دو روچ ءَ مئے ہمراہی۔ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، داں یک و دو روچ ءَ مئے یکجاہی، داں یک و دو روچ ءَ مئے نام و توار، داں یک و دو روچ ءَ مئے ہمراہی۔ چہ من پیسر بازیں سید و پازل ءِ پیمیں شاعر اتکگ۔ چہ من پیسر بازیں سید و پازل ءِ پیمیں شاعر اتکگ۔ بازیں زانتکار و کواس و لبز و گال ءِ ماہر اتکگ۔ بازیں زانتکار و کواس و لبز و گال ءِ ماہر اتکگ۔ آ زندگ اتاں داں چار روچ ءَ۔ مئے زندگی ہوں چار روچ ئیگیں۔ مئے درستانی پگر و جیڑگ، مئے مول و مراد بلوچ ئیگیں۔ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، داں یک و دو روچ ءَ مئے یکجاہی، داں یک و دو روچ ءَ مئے نام و توار، داں یک و دو روچ ءَ مئے ہمراہی۔ باندا دگہ نوکیں دہل ردی، باندا دگہ نوکیں شاعر کئیت۔ باندا دگہ نوکیں دہل ردیت، باندا دگہ نوکیں شاعر کئیت۔ نوکیں پگر و سسایا گوں نوکیں گالانی ماہر کئیت۔ اے باندا مارا یاد بکنت، پرچے کسے مارا یاد بکنت؟ دزگٹیں زمانگ مئے واسطہ وتی وہد ءَ چیا برباد بکنت؟ داں یک و دو روچ ءَ ما شعر گوشاں، داں یک و دو روچ ءَ مئے یکجاہی، داں یک و دو روچ ءَ مئے نام و توار، داں یک و دو روچ ءَ مئے ہمراہی۔ یک رند مئے یک دستونکے ءِ لہتے بنداں شمئے ندر کناں۔ وتی بزگیں راج ءَ۔ اے زند تیلانک وران انت و سفر اوشتاتگ۔ زند تیلانک وران انت و سفر اوشتاتگ۔ چست بوتگ چہ دل ءَ لنٹ ءَ ہبر اوشتاتگ۔ زند تیلانک وران انت و سفر اوشتاتگ۔ ہستیں سرسبز و بلاہیں من ءَ باگے بژن انت۔ ہستیں سرسبز و بلاہیں من ءَ باگے بژن انت، پہ ردوم زیرگ ءَ ہرچ درچکے ءِ بر اوشتاتگ۔ چست بوتگ چہ دل ءَ لنٹ ءَ ہبر اوشتاتگ۔ چنت ہزار سال انت کہ دنیا منی سیل ءَ چاریت، بزاں بلوچ ءِ، ما بلوچ ءِ گوما گپاں کہ چنت ہزار سال انت کہ دنیا منی سیل ءَ چاریت۔ پاد پیش کپتگ انت، بہمانگیں سر اوشتاتگ، چست بوتگ چہ دل ءَ لنٹ ءَ ہبر اوشتاتگ۔ او دوستی و سیادی ءَ پہ گڈگ ءِ واستا دیر انت۔ دوستی و سیادی ءَ پہ گڈگ ءِ واستا دیر انت۔ کینگ و کست ءِ مدام تیزیں سفر اوشتاتگ، چست بوتگ چہ دل ءَ لنٹ ءَ ہبر اوشتاتگ۔ او کئی ودار ات کہ ہمک رہسراں ہر روچ برجان۔ کئی ودار ات کہ ہمک رہسراں ہر روچ برجان۔ جیگی ارساں گوں مدام کرتگ ءَ تر اوشتاتگ۔ زند تیلانک وران انت و سفر اوشتاتگ۔ چست بوتگ چہ دل ءَ لنٹ ءَ ہبر اوشتاتگ۔ شمئے درستیں برات گوہارانی ما منتوار۔